سڄڻ شهر تنهنجو اسان جي اکين کان سوين ڪوهه ڪونهي وکون پنج آهي. پري ڪونه آهيون پرين پاڻ توکان نه ڪوئي اوهان سان رکيو رنج آهي. سڄڻ شهر تنهنجو اسان جي اکين کان سوين ڪوهه ڪونهي وکون پنج آهي. ۽ ها ماضيء جون يادون ڪڏهن ڪڏهن دل کي اداس ضرور ڪن ٿيون. پر اهي ئي ته زندگي جا سڀ کان وڌيڪ حسين لمحا هوندا آهن. ڪجهه ماڻهو وقت سان گڏ پري ته ٿي ويندا آهن، پر سندن يادون دل مان ڪڏهن به نٿيون وڃن. دل جي ڪنڊ ۾ هميشه هڪ خاص جاء تي زنده رهنديون آهن. ته ننڊ ڦٽي وئي، تن تڙپي پيو، هن دنيا ۾ ڪجهه نه وڻي پيو، ايڏو به ته نه وڻ، ايڏو به ته نه وڻ، مون ڏي نيڻ نه کڻ، مون ڏي نيڻ نه کڻ. ۽ ها، جڏهن انسان کي محبت ۾ دغابازيون، ۽ بيوفائيون ۽ ڏک تڪليفون ملن ٿيون، پوء انسان مجبورن پنهنجي اندر جا اڌما لکڻ تي مجبور ٿي ويندو آهي. بقول ڪنهن شاعر جي ته، اسان وسنديون وساري هلياسين، اسان وسنديون وساري هلياسين جي هاڻ ڀلجي ڳوليو ته مزارن ۾ ملنداسين. ۽ ها ڪڏهن ڪڏهن زندگي بي مقصد لڳندي آهي. ماڻهوء جي ڪيفيت اهڙي ٿي ويندي آهي جو ان کي هر تعلق بي معنيٰ لڳندو آهي. سڀ چهرا اوپرا لڳندا آهن. نه دوستي مزو ڏيندي آهي ۽ نه ئي وري دشمني مزو ڏيندي آهي. جڏهن پنهنجو وجود اوپرو لڳڻ لڳي ته ڪير پنهنجو آهي ته ڪير پرايو آهي، ان سان ڪو به فرق نٿو پوي. ڪنهن محبت ڪئي، ڪنهن نفرت ڪئي، ڪنهن ظلم ڪيو، ڪنهن گهاء ڏنا، ڪنهن جهير ڏنا، دل کي پرواهه ناهي هوندي. محبوب سائين!